تون حبيب تون طبيب، تون درد جي دوا، جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏي شفا ميان مريضن کي. تون ئي پرين آهين، تون ئي ويچ ۽ تون ئي مرض جو علاج آهين. اي جاني! منهنجي جيء ۾ انيڪ قسمن جا عذاب ۽ پيڙائون آهن. اي صاحب! تون ئي اگهن کي اگهائين ۽ کانئن ڇوٽڪارو بخشين. هڻ حبيب هٿ کڻي، ٻگهان لهين ٻاڻ. ماڳهين منهن منهن ٿئي، جهولي وجهان پاڻ. ان پر ساجن ساڻ، منهن مقابلو مون ٿئي. اي پرين! هٿ کڻي پورو پيچ وٺي، مون کي ڪانه هڻ. جيئن مون کي مور رڳو بهانو ملي جو پاڻ کي اچي تنهنجي جهولي ۾ اڇليان. ماري شڪار ٿيل پکي کي پنهنجي جهول ۾ وجهندي آهي. مان انهي ريت سڄڻ سان منهن ميلاپ ٿئي. سر يمن ڪلياڻ، داستان پهريون، بيت ٽيون.